بسم اللہ الرحمن الرحیم۔ چندے گالاں پہ اوست ویلفیئر واسطہ کہ آ یک بلاہیں سکیں مزنیں شریں کارے کنگا انت اور آئی ما نزیکا دیتگ، چارتگ اور یک بلاہیں کارنامہ شریں آ کنگا انت۔ درستیں براتاں گوں ما ہمے دزبندی کناں کہ مئے قوم، مئے چاگرد باز بیماریانی، باز پریشانیانی، جنجالانی تہا ایں۔ چمو واسطہ ما بایدیں تپاک و اتحاد ببیں اور اے اوست ءِ گوما تعاون بکنیں۔ یکے کار شر بی، یکے گل بیت، اللہ ترا گل کن۔ یکے پریشانی دیر کے، اللہ تئی پریشانی دیر کن۔ اور مارا دین اسلام ہمے سوجا داں، دین اسلام مارا ہمے سوجا داں۔ دین اسلام ءَ زکات فرض کتا ہمے واسطہ، ہمے غریب و بزگانی واسطہ۔ یعنی فرض کتا اللہ کہ مال توکاں بکشنی، اے احسان نہ ما کننی۔ چمو واسطہ اے اوست ویلفیئر کہ استیں، اش گوما باز کمک و تعاون بکنے۔ مارا دین ہمے چیزا گوشی کہ ما دومی ءِ بزکار ءِ کمک و تعاون بکنے۔ واجہ نبی صلی اللہ علیہ وسلم ءِ حدیث ایں کہ ہر کس مسکین و بزگر ءِ سرا اوشتات، یعنی آئی کمک کت، آئی چارگزاری کت ہر وقتا، آ مثال ہمائیں کہ آ ہر وقتا روچگیں، ہر وقتا نماز وانگائیں۔ چد و شرتریں گپ بلاہیں چی بی؟ واجہ فرمائیں، ہر کس یک مسلمان یہ سرا، براتے سرا، گہارے سرا آسانی کن، اللہ تعالی قیامت روچا آ اود مشکل سک، آئی واسطہ قیامت روچا آسانی بیت۔ دنیا و آسانی بیت، بلے قیامت روچا آسانی بیت۔ ہر کس مسلمان یا ستر بکن، ستر دو معنی، یا ستر ہمشہ کہ آئی رازا پردگ بکن، اور دومی ستر ہمشہ کہ یکے اگاں گد نیستیں تو آئی گد دیے۔ اے صدقہ و خیرات یک بلاہیں چیزے، اشیا چہ مال تہا برکت کے، اشیا چہ اللہ تعالی وش بی، اشیا چہ آ غریب وش بی، تئی واسطہ نیک دعائی کن۔ اور اے مئے دین حکم ہے۔ اور انسان قیامت روچا ہمے صدقہ ءِ ساہگ چیرا بیت۔ تو چم واسطہ بایدیں ما وتی اے مال کہ اللہ داتا اشیا بدییں۔ غریباں، مسکیناں، وتی چاگردا، وتی ماحولا بچاریں، وتی ہمساہگاں۔ اور اوستا ہمے کار زرتگ۔ چم واسطہ منی سوج، منی پنت گوں براتاں، گوں قوما ہمشیں کہ آ سک باز تعاون بکناں اے کار تہا، اور تاکہ اے کار دیما بروتیں، تاکہ غریبانی کار شر ببیت۔ اور اللہ تعالی نبی صلی اللہ علیہ وسلم، اللہ نبی صلی اللہ علیہ وسلم فرمائیں کہ شرتریں مردم ہمائیں کہ آ مردماں فائدہ داں، دومی مردماں فائدہ داں۔ تو چم واسطہ اے مئے دین حکم ہم، اور دین مارا ہمے چیزا گوشیت۔ اللہ تعالی عمل توفیق بداں۔ صلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔